برنوتا أولياء الله ملال قرآن دبته أولياء الشيطان سنجرة أولياء الرحمن سنجرة نما ربي قد وان برا قبرودا نما يا مهند أولياء شيطانات فجند الله هم الغالبون بالسيف والسنان كما أنهم الغالبون بالحجة واللسان جنة دب النبي قد يا رب جلافر النجن أنا لا للموليات كرامات تنباسن هي كارتم سنقولين نراتشيك عن الموليات يجاك كبات بتجمع مجان شاعر مالجين أولياء يجون تربي صداتو قرآن أنقر يا جذبة دماتو يا إركوها كرحمة النلالي برنوتا هدام سأبوتا وهدا وريفوني أهمانا دلوتا المخايهوتي جا بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم السلام عليكم ورحمة الله وبركاته هردفتوتا كتابة كشف الشبهات دوران درسيغا أكامي برنوتا درسي دبرته الرافة جدمتني تأراتي فودياتني قطة ريادا برنوتا غينيا درسي سديتا فاداتين الرولد دياني جرة درسين سديتا فادا أكما مقا خطابة زني كشف الشبهات جنة وانا مرة والفقاتين ند بنيمي قبا واداتي ديبسا سيداتيف ديهادا فنقول جبان كتابة فنقول جواب أهل الباطل من طريقين مجمل ومفصل أما المجمل فهو الأمر العظيم والفائدة الكبيرة لمن عقلها وذلك قوله تعالى هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله وقد صح عن رسول الله صلى الله عليه وسلم أنه قال إذا رأيتم الذين يتبعون ما تشابه منه فأولئك الذين سمى الله فاحذروهم هايا أكنا جاء فنقول أكيانو جواب أهل الباطل ديبسا ورى صبا ديبسا ورى درا من طريقين خرال ماني تهاج ديبسا ورى شركي دا ديبسا ورى بدعا دا ديبسان ورى صبان ديمو ديبسان ورى خرار رنجر يرو أتي ديني يامتي إسان سدورة دابتن ديبسان ساني خرال ماني تا خران توكو مجملون خرا وليغلاتي ومفصلون خرا تكتكاتي أدام ببابته والمان كان دروا قاعدة دا قباچورا قبتا لال ديبسا ورا بدعا دا ديبسا ورا شركي دا خرا لمان ديبفتا توكو مجمل جنين مجمل جچو مال جچو صالح لكل مسائل يأتون بها ولكل شبهات يأتون بها شبهة إذان رفانين همدا دوداف ديبسوداف سيفتها يجو تنا خيزتيس وايا تويد ألوهية خيزتيس وايا تويد ربوبية خيزتيس وايا تويد أسماء صفات خيزتيس وهما فيت خيزتي وان إذان رفانين ديبسوداف سيفتها يجو آيا خيزتو ينو نما قرآن جنا فرته لال ور خرار رنجر خزين فلا مكون نما لا ما بيكد دورا توكو قرآن ما كان أنا سين فلا ما توكو خا قرآن نكونو سري مجيء سين فلا مو خا قرآن نكون سري مجيء سين فلا مو سامبلادين جنة ورا منتين كم ورا يوغا منتيه هو هنمان سامفل من ساني خبارة جرتي خبارة جرتي فكينياف يو يهودا نصاراته خب إرقو بيساني جيران علماء الإسلام هداية الحيارة في أجوبة اليهود والنصارى
جيتي ابن القيم كتابه قبيسه جرا الجواب الصحيح لمن بدل دين المسيح جيتي شيخ الإسلام ابن تيمية دا قبيسه جرا خنا مالي داسغا هتو الى هنگا زبن ما يرو اما وري وان كنا ردي زاني دي قبايه وركا احمد ديدات خناكا برتا إسا بكما كأكا دكتور زاكر نمون نكنا كن وان شبهاتا خرا إسلام مارتي نمون إسلام من قمني نمر والفكي سوراجا ورد يبسو سيراتي قبايه خبادة جرا أرى موضوعين خين يوخين متدورين كين درسين تنيجو يوخين كتابني خين ساني مغني ديموف warra amantii maqaa himatee islaamummaadha qabna je'ee quraaninu kanan jenne hadiisninu kanan jenne jee akka waan quraana kanas sirra aanu akka waan ati quraana irraa baatee inni quraana jiru akka waan inni quraana keessa jiru warra quraanaan si dura dhaabbachuu barbaadu deebisaa kanaati irra deebisaa kanaa bakka lama qoonne laal akka isin dura walen dhoyne tokko nama amantuma nabi Muhammad yefu hogganame afaaninuun jenne quraanaaf hogganame afaaninuun jenne ka islaamummaa tana xureessuu barbaadu quraana kana dura dhaabbachuu barbaadu san mata dureen isaa kophaadha jirtiin je kitaaban ulamaa'in kophaa kaayaniif jiraan je izhaarul haqq faaji ejira mujallada lama kitaaba bareedaa haalaan hedduu nama fayyadu ka akkanaa kanaa jiraaf kophaa خارق نينيو نما إسلام ما همتو خنوتي تو خرار رجرجو ديبسا ثاني قرآن خيسا يرون النفيدي خرال من قرآن خنفيدا يوغا هيك كام جلسة سفيدا تكامو چنار راموريتي خننگون نسفيدا ديبسا نسا دران دابت تو خرال من دران دابتا ديبسا وليگلاتي في تنتقدقا فنقول كأنه جواب أهل الباطل ديبسا والرسوبا من طريقين خرا لماني مجمل تكو خرا وليقلاتي ومفصل خدام بابا فمي تكا تكان ديبسا قدموتي يجي أما مفصل سنتي ديبنا مجمل خوليقلا غنر ديبنا أما المجمل جي أما خوليقلا سن فهو الأمر العظيم والفائدة الكبيرة ينوف لمن عقلها فهو الأمر العظيم سنمري قدودة جي أبو سوان قدودة والفائدة الكبيرة أما أسبوع قدودة إنيوف لمن عقلها نما إسيه بتف نما عقلي قدف نما قلبي قدف يجي إيقا هاي توكيتشي شبهات ربوبية خيسة نفوس سمان داين ألوهية خيزة كروفوس سمان داين أسماء خيزة كروفوس داين جن صفات خيزة كروفوس سمان داين نواتوان قدر قال لك توكو مموني فهو الأمر العظيم أمري قدودا والفائدة الكبيرة بوا قدودا لمن عقلها نما عقلي قدف نما قل اللالف وذلك قوله تعالى سنجة ربي ولا ناته تيجي وذلك قوله تعالى سنجة ربي ولا ناتهيتي قلوا كان رب هو الذي أنزل عليك الكتاب رب إسا قرآن سر ربو سيا نبي يا محمد هو الذي أنزل عليك الكتاب بل رب إسا قرآن سر ربو سي منه قرآن سنر آيات محكمات آياتوتا وان جتو أدام بافتي دلتي خيسي جرا هن أم الكتاب سنتت ديبياني رغار رافرتني هن أم الكتاب هذا كتابة يجونك أصلي أمانتي لا تيسير ديمتو يجو وان جتو تن حلالي حرامي شركي دا توحيد يتك قد قوتي الدبافتي جرا وأخر متشابهات آياتوتا غري جرم ماسجي متشابهات جچون تنمر والفكاتو تاتي فأما الذين في قلوبهم مرض فأما الذين في قلوبهم زيغ
warri qalbii isaanii keessa jallinni jiru warri targaa jallinaa dhawate jechu fayattabi'uuna maa tashabaha minhu qur'aana kanarraa waan irra wal fakkaate jala deeman ibtigaa alfitnati jallina barbaaduuf jecha fitinaa jechuun diinirraa fatanamuu jallina barbaaduuf jecha وابتغاء تأويله هيكا إسا بربادو داف جتشا وما يعلم تأويله قني هيكا إسا هم بين إلا الله رب مليج قرآني بكلام قودة بيننا محكمي في متشابه محكمي في متشابه كان يجون خوان جو أديسو في خنمس واني إني دبتو نمر والفقات تجر ربين قرآن خنا بوسه وقد صح عن رسول الله صلى الله عليه وسلم أنه قال ارجم ربي الرأي إفنوته جرا أي قد جاء حال كونه صحيحا جتشو حال سيئة النبي الرأي جرا كم جتشون إذا رأيتم الذين يتبعون ما تشابه منه ور قرآن خنا الراوان ما إسان الرأي والفكات جلا ورد يروغرتن إذا رأيتم يروغرتن الذين يتبعون والردفن ما تشابه منه والرم وان قرآن خنرا نمر والفكات جلا فأولئك الذين سمى الله سور ربين جل نجئ مقادهتي فاحذروا من رافقات داجي أكم الدبيسات دقي فدقا توقع قواون داتين قواون دا ربين سورة على عمران آية تربارتي أكيجي قرآن النبي محمد الرب وسخنا خيسا آياتو توان جو أديسي الرب فالمان انجر والقافتشون انجر الرب تماس مرمين انجر فالمين انجر خوان جو حقود قد إلا فقاية جراج آياتو تغيري جراج مو خان نمر والفقاتو قرآن ربين نبي محمد الرب وسخنا خيسا بكلامتي ربين دبته توكوكيني جي آيان ربين بوسيقوني خانا مرة والفقاتو سنجرا خانا مو نمرة والانفقان دي دبي إبسو سنجرا جي ورمو قلبي ساني خيسا دكم نجرو ور تارغا جلنا داوته ور جلن قلبي ساني خيسا جرو واني بيتنين وأن مرة والفكات سنجل ديماني جي خائف به خنا جلدي خائف به خنا ديسني نبيني صلى الله عليه وسلم حديث بخاري مسلم كيف تكنجي ما كم الرجاسي تارك كيف دعاء دي بيسا مثال ذلك فكين كنا إذا قال لك بعض المشركين غريب مشركا يروسينجي غريب ورا شركي قدو ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون وإن الشفاعة حق وإن الأنبياء لهم جاه عند الله أو ذكر كلاما للنبي صلى الله عليه وسلم يستدل به على شيء من باطله وأنت لا تفهم معنى الكلام الذي ذكره فكين يبير ورا غريب مشركا سينجي ألا إن أولياء الله رب قرآن خيزة دبتيتي ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون ألا دقيا إن أولياء الله أوليون ربي لا خوف عليهم صدان إسان الرتنتاني ولا هم يحزنون إسان هيادا ونيجئ أولياء ربنا كان جيد دبته إسن أولياء يامتنا يتني وإن الشفاعة حق شفانس حق النجرتي مغنتان أولياء نما مغنتاو النجرتي نبي محمد نما مغنتاو النجر أنبياء أولياء جولين شفاعتي بهندي نما مغنتاو النجر وأن الأنبياء لهم جاه عند الله أنبياء ربي بلا صدر كذا قبضي ونم مالسين أولياء جبرنا إتشا والتنيف مالسين جا كنا جاهون أمم ولسين تني بيخ فكين يا بنما تقودو جنماس لبانا ترنك يا عبد القادر يا مستجاب جا يا شيخ حسين جا وفي جانبني أولو منانا وساتو كخفت أيامته يا رسول الله جا رسول جبرا خنا قرتي جو أو أنه شركي لا يتان شريعة خيزن جروري سي يتان جا ربين أولياء دبته بالقرآن خيزتي ألا إن أولياء الله أولياء ربي لا خوف عليهم ولا هم يحزنون
sodaan isaan irratti hin taane isaan yaaddaawan akkana jeebara awliyaa sadarkaa isaanii dubbate awliyaan hiriyaateetii boo sinja bar magantaan ni jirti shafaa hayboo ati shafaan dhageenye ambiyaan namaaf shafaa taati maganta namaa dhaabbatti awliyaan namaaf magantooyti joolleen xixiqqoon dhumtelleen namaaf magantooyti sinja manguddumma namaa dhaabbatanii barja ammas وأن الأنبياء لهم جاه عند الله أنبياء ربي برا صدركارك أبدي نما ربي برا صدركاك أبو توك يون في يامد مالك أبدي سينجا मैं ओके कौन सी मुद्दत है माल जत्तान ये भी सारा गेफर दुगा खातो है तक्काहु और ज़करा कलाम अल्लाह नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तक्काहु जच्चा नबी रात को दुब्बते तुमा يستدل بي على شيء من باطله باطل مساخ نرت حجة في ذلك شراف دبتا وأنت لا تفهم معنى الكلام الذي ذكره وأن إني دبتا سن كم بين تاتي أما مفكين جابين كا ألا إن أولياء الله جيه سنجا جيه ملي وهما تي قبان كم نتا كتاتي تكان دقين تكسب في ديتهما نبي نوكا نجيه أكمل تكان تجيه وهما براد تكسب في ده هنجان جالمين فجاوي بودي بيسا دي بيسف مال جنگا فجند الله هم الغالبون بالسيف والسنان كما أنهم الغالبون بالحجة واللسان جنة دب النبي قد والعاقبة للمتقين جمتا قدين قبين يروك كان سنجي فدو شيخ فدي تعالى خفني فدي داخته وانا تمانا بيتو سفدو وانا تمانا بين سفدو وانا تمانا بيتو قرو لا إله إلا الله حقا قبر ما ربي تو كچمالي هنجرو مرتب بيتتي ربي مالي دقان انقبرمو مخن انقبرمو أوليان انقبرمتو أولون انقبرمتو أنبيان انقبرمتو دكنا في افتن انقبرمتو دعاني في جيران خالق عمله انقبرمو هيامو يجا درانو مرتب بيتتي فالله خنا دي في رودن دواسف في ديوان دي بفتوف جچو فدو آيات إن ما آيات نقولي يرويتو ورشير كيدا آيات خنا في ديتا آيات نقول أوليون ربي صدر كارا كبني أوليا غبرا هنجو بر أوليون ربي صدر كارا كبني يامت دا هنجو بر أكيني جو أوليا ربي صداني ساني رتين جرتو جا أسكي سوالا موبچو قبض takka awliyaa rabbi biraa waa qabaniidha hime malee siixannu dandeenii himne takka lammaffaa awliyaan sanuu eenyu hafee bar awliyaan lama laalka quraanii dubbatu awliyaa shayxaanis ni jira awliyaa rahmaanis ni jira Sheikhul Islaam Ibn Taymiyyah rahimahullahu ta'ala kitaaba qopheessee jira waa'ee awliyaa rahmaanii fi awliyaa shayxaan irratti jechuudha awliyaa shayxaana jechuun nama bakka rabbiin hin feene mul'atu hundatu awliyaa shayxaanaati nama rabbii gadi waan biraa gabbaruudhaan nama yaamu hunda awliyaa shayxaanaati awliyaa shayxaanaa jechuun bar fira shayxaanaa jechuu baree kansa awliyaa shayxaanaa jechuun warra shayxaanaan hoogganamu jechuu bar awliyaa rahmaan jechuun ammoo nama rahmaaniin hoogganamu jechuu bar namni rabbii amane hundi awliyaa walirra ammoo awliyummaa qaba walirra awliyummaa qaba iimaanaa walirra qaba kanamni iimaanni keenyaa fi kasaabaadhaa tokko kasaabaatii fi kaambiyaa tokko akkuma iimaanni walirra caalu namni awliyummaa keessattis walirra caala akkuma walirra maasiyaarraa fagaatu awliyummaa rabbii qaba awliyaa jechuun ammoo karaamaa qabaachuu jechuudha mee takkitti tanan fahamaa laal namni gari awliyaa gujaan akkitti beeku nama sibiila asiin faayee furee asiin baasu laal asiin fuudhu nama ableefaa cumaa keessa if baasu nama harkafaa ibidda keessa qabu nama maas haada qallaa tokko kaayee haada sanirraan deemu kun saahirtoota yaa jiran awliyaa miti mafaahimu yajibu an tusaxaha dura hubannoo sirreeffamuu qabdu keessaa awliyuma tan irrattu waa walii gallu awliyaa namni garii akkatti beeku baran coftisaa dawaadha bar maraataa achi geessan ni fayya barammas amata kana amata lolaati jeete akkasuma lolli ta'e bar
bara manni kun amata quufaati jee quufti ta'e bara amata kana roobaan rooba jeeti bara dubbiin akkasuma roobni bu'ee nama awliyaa kanatti hiikkatu jira akkasii miti awliyaa jechuun alladhiina aamanuu wa kaanuu yattaquun nama rabbitti amane taqwaa rabbii qabu jee ayatuma rabbiin quraana keessatti alaa inna awliyaa allahi laa khawfun alayhim wa laa hum yahzanun jeeti fi fassare tafsiirri guddaan tafsiirri jabaan quraana fassaru beeki hiikan jabduun tabi tani rabbummaa waan san ibsu awliyaan rabbii sodaan isaan irratti hin jirtu hiyyaaddaa wan jeeti awliyoota jechuun warra rabbitti amane warra sodaa rabbii qabaatee je khalaas iimaana keessan namni waliin caalu wal caala taqwaa keessan waliin caalu wal caala kamtummoo rabbi biratti irra kabajamaadha kanuma irra rabbi sodaatuun rabbi bira kabajamaadha shartiin awliyummaa karaamaa baasuu miti shartiin awliyummaa gaybii himuu miti karaamaa kaanii fadheef kanna rabbiin ta gaybii himuu immoo san hujii shayxaanaati mallattoo awliyaa shayxaanaati mallattoon awliyaa shayxaanaa wanni beeytuun awliyummaa himata man akhbarahu eenyu awliyummaan firummaan deemti jee akka nugusaati walirraa dhaalan eenyu je abbaan isa awliyaa ilmiin isa awliyaa maaltu je abbaan deema nyaateedhaaf ilma afaan hin mi'aawanii jechuudha jira bar waman baxxaa bii amaluhu lam yusri bii nasabuu jechuudha jira bar iimaanni hin dhaalamu bar iimaanni abbuma iimaana qabuuf fudhata malee silaa iimaanni dhaalame nabi muhammad alayhi salaatu wassalaam keessatti asa'aanu eenyu adeera isaa akkasitti bakka abbaa ta'eef saniitu iimaana nabi muhammad irraa dhaalaa bar silaa ilmoon waraabeessaa waraabeessuma jen bakka garitti ilmoon bineensaa bineensu ilmoon buutii buutu abbaan awliyaa ta'u ilmoon isa awliyaadha mucaa tokko hojjan warri isaanii awliyaa shayxaanummaa tana himataa ni gabbarama sanii wallee kubbaa ijoollee wajji taphataa bayita yeroo kana warri gariin kadhamee jiraame yaaboo mucaa kana nutti hin tuqinaa mucaa warra awliyaati yeroo ijoollee wal oofsanii miti yeroo ijoollee wal dhoytee booyanii mucaa awliyaa nutti hin tuqinaa mucaa awliyaa nutti hin tuqinaa jechuu kana gurra dhageemi mucaa yeroo kubbaa taphatu yeroo kubbaa jalaa fudhanna jen ani laal ilmoo awliyaati karaamaa sitti hin baasin qarxamsi hin godhin narraachisi ani ilmoo awliyaati jechaa kubbaa taphata jen mucaan eenyurraa fudhate warra ilmoo awliyaati bar mucaan kun warra ilmoo awliyaati jedhu warra mataan gabroomee sammuun gabroomte warra iimaana dhabe katooyi dambee isaan san irraa gurra waan san fudhate jechuudha nauma salaataa hun salaanne ka ibaadaa hun qabne ka diin hin qabne kana yeroo abbaan du'e bakka isaa kaayanii warra awliyaati jedhanii maa isa gabbaran jechuudha waliin waliin mala baasuu malee shayxaanaan walitti dhiyaatuu malee karaamaa adda addaa baasuu malee hin qabu saniif dura awliyaan eenyu haa jennu awliyaa jechuun nama rabbiif ta'e jechuudha kan rabbiin isaaf ta'e jechuudha nama rabbiin ati xiyya jeen jechuudha nama rabbiin ati xiyya jeen rabbiin eenyu ni xiyya jaa nama rabbiin kiyya jeeni rabbiin ati xiyya jaan nama rabbiin ammoo ati ani keetii miti jeen rabbiin lakki ati xiyyaan jechuun jechuudha saniif yeroodha ayat akkanaa kana siffidan alaa inna awliyaa allahi laa khawfun alayhim wa laa hum yahzanuun kanaafe manaadaalii waliyyan jedhi bar bakka gariitti maas namni awliyaa kiyya aduwwii godhate faqad aadantu bil harbi ani isaan loluu isa beeksise jee bar awliyaa dhiisaa joolle jeni beeyta dura asirratti awliyaan eenyuudha laal gaafin awliyaan mataa gudureeffachuudha awliyaan ol koranii tulluu gubbaa qubatanii dibbee cafaquudha awliyummaan gaybii waan rabbi malee namni hin beekne waan if duraa himuudha sihirii godhuudha faala himtee waan adda addaa godhuudha baktii biyya nyaachisuudha ajnabiyyii hunda walitti qabanii shubbisiisuudha shaayireen maal jeen awliyaa jechuun ta rabbii sodaattu qur'aanan garree yaa jazbaadha maatu yaa irkoo haqaa rahmataan nu laali awliyaa jechuun ta rabbii sodaattu qur'aanan garree yaa jazbaadha maatu yaa irkoo haqaa rahmataan nu laali jeen awliyaa jechuun nama rabbii sodaatutu awliyaa dura tanan rabbii takka lammaffaa awliyaa gura faarsu rabbiin gabbaraan jenne mas ta lammaffaadha awliyuma dhugaa sanuu
gabbaraan jenne yaammadhaan jenne tanuma haqaasan ummas yeroo dhaga amma keenya deebina deebisaadatti qotta akkamitti awliyaa toytan akkamitti awliyaan gabbar awliyaan bar rabbi bira sadarka qabdi daraja qabdi bar rabbiin akkana jee bar jee waan takka takka yeroo sifidi haya fajawibuhu biqawlika ati deebisa kan jecha keetiin deebise bakkiyatun inna allaha dhakara fi kitabihi أن الذين في قلوبهم زيغ يتركون المحكم ويتبعون المتشابه وما ذكرته لك من أن الله تعالى ذكر أن المشركين يقرون بالربوبية وأن كفرهم بتعلقهم على الملائكة والأنبياء والأولياء مع قولهم هؤلاء شفعاؤنا عند الله هذا أمر محكم بين لا يقدر أحد أن يغير معناه وما ذكرته لأيها المشرك من القرآن أو كلام النبي صلى الله عليه وسلم لا أعرف معناه ولكن أقطع أن كلام الله لا يتناقض وأن كلام النبي صلى الله عليه وسلم لا يخالف كلام الله عز وجل كانت دي بيسا دي بفتاف أكيدتون تن دقيفة دوغا بريابو إتان إن الله ذكر رب دبت في كتابه قرآن ساقيزت أن الذين في قلوبهم زيغ ور قلبي ثاني خيز جلن جروتو يتركون المحكم وانف به ريسه ويتبعون المتشابهة النمر والفكات جل ديما قرآن الرب لفنو خايتان آيات الرب سيمسن سن الرقرات ربينغا ور قلبي سا خيز دكم نجروتو سورة آل عمران آيات تربرت وانف به ريسه وان فكانتن إنما إفنبان جل ديمجئ وما ذكرته لك وننسي دبتشاتر من أن الله تعالى ربي نلته ذكر دبته أن المشركين يقرون بالربوبية مشركون دبر ربوبية نفرتني خيسان ياتشسو خيسان وبازو خيسان جراتشسو خيسان أجيسو ربي كته مشركون درون بيغني وأن كفرهم بتعلقهم على الملائكة والأنبياء والأولياء كفر من ثاني ملائكوتا في أنبيوتا في أولياء الرو إسان كان يامت شوراني مع قول موسوجاني هؤلاء شفاعون عند الله ومتخنا ربي برن نومغن تاويت شوراني ورد بري كفراني يتشاسي هميتين دبت توري هذا أمر محكم بين لا يقدر أحد أن يغير معناه خوني أمري إفباتي تدريتيسو أبان فري معنا سايجيرون دندوتا كيتان أكينياف سجنتا دبرترتي بود ديبيغا ولا إن سألتم من خلق السماوات والأرض إن يدتشي سميهم يتر رب مسنجان إن يدقيا خيزاني في أركا خيزاني رتي هركا قبا إن يوانقر رقبا يتن الله سنجان إن يدرا جرا خيزا دعا باسا دعا خيزا جرا باسا يتن الله سنجان مشركون درسان مالين بدن مالين كفران هؤلاء شفاعون عند الله أولياء جبرانيتي ربي قد دغا جبراني مخ جبراني جني جبراني انسي جبراني مالب جبرتن كو جنين ربي بيرنو مغنتاوان امنغون صدرك قبن جاني تنا ابان بده فيه كاسيدا يجرون دندو تاكا كاسيمره وما ذكرته لي ايها المشرك جتان يا مشرك تجتان وني ادي قران الرانا في الدسن الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون في ايه براتسك خفد اسيفدو او كلام النبي صلى الله عليه وسلم كلام نبي خنا دبتسن لا اعرف معناه يجون على ما ذكرته يتان اكاد يتسن معنى زام بيغون اكزيمتي معنانسا هاي معنى الا ان اولياء الله جچون اولياء يا مدى يرو بريته سسا يا مدى ديتو سا يا مدى علمو دبدن سا يا مدى مرا نمني سنرا مراتو فيا دبدن سا يا مدى وابدن سا يا مدى يچورا معنان kan nabiidha jechi nabiidha khafadhe wa hafidu ma'anaan akkanattu khadirree baate ta akkanatti ifa baate ni jirti la arifu ma'anahu jechuun bar la arifu ma'anahu kama dhakartahu anta ta ma'ana sa akkati dubbatte kanatti hin beekon ani quraana fi hadiisa keessa waan awliyaa gabbaraa jiru hin dhageenye an kanin haasa'uudha jiru awliyaan gabbarinaadha warra shirkiidha kana xabiyaata kan isin hima warra shirkii qofaa mitiyu warruma baaxil warruma sobarra jiru
yeroo ati takka wajji falamtu tana dhiisee tabiraa dubbata laala ati ta dubbachuu jirtu awliyaa gabbaruun hin jirtuudha inni oo qafidu awliyaan sadarkaa ni qabdiidha mee wallaal ati ka dubbachuu jirtu awliyaa yaammachuun hin jirtuudha inni ka dubbachuudha jiru awliyaan rabbi biratti caalmaya qabdiidha isaan waliin dhuftime waan wanni ati jettuun ani qur'aanaa fi hadiisa keessa kan maanaa isaa akkanatti hin beeku kan awliyaa gabbaraa jeen beeku kan hin beekon warri dur kan nabi Muhammad alayhi salatu wassalaam jihaad itti godhe khaloleensan wannis jihaad itti godhe awliyaa gabbaranii hin beeka خلاص هنقروا ولكن أقطع أموريتي لفقا يجين أن كلام الله لا يتناقض جتش ربي ولنديقو وندا كتبه قبدو هي قرآن ربي كولندين تك وأن كلام النبي صلى الله عليه وسلم لا يخالف كلام الله عز وجل جتش نبي دا أكا جتش ربي هنكلاف نسنين بيغا قرآن خيز الربين هي وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا ربي وجني وادك يامتنا جاء أكسمت لا إله إلا الله أنتن اللين حقان قبر ما ربي دوك چمله هنجرو يچورا أماز مشركون ندور أبا جال فان أبا لحفان خدچي سمي أمي ربي وصنو مبيه غنيتي واني إسان اتكافرا تا إسان اتجلتا مغن تارا ربي برن نور أبتن جنيتي أولياء ورقلاتي فاخنك وزافا كاكسوا يغوز يعوق نصرافا قبرني أولين انقبق أبوتنا قرآن ربي جتش ربي ولنديقو جتش نبي داتي صلى الله عليه وسلم جتش ربي هنكلافو جتش رام بيخيطان خانم ولي أكابي ديبزا مجملكو وهم دابوني تاين نمي وهم براتا سيفتر ريوني في نمني توقف فكين يبقى الرحمن على العرش استوى رحمن عرش رتي قلته چور ريوني في هذه قباته وان براس في دي ونيتون إفات أولين بيخ جتش ربي والانكلافو جتش نبي دي جتش ربي انكلافو رحمن عرش رتي قلته وان إفجرو تانا مو أكاد يتوغن التنبيخ ومتان خيدنا من توقف ماس بدأان وان نبيين هندلقين ندلقم تيجو راسف فدا أنا ونين بيخ ورا قلبي ساني خيسر وكمني جرودي تو وانا مرة والفا فكاتي جل ديما ظاهري كل بدأ عاداتو جلنا يجتين بيخا خلاص مشيجي خان الراس الصوهم قبضو يجو وان كرد افتين هند خناني رويتاجو ونين في وهم دافو غاري دا جنة دبنوف كنافي يجو وهذا جواب سديد جي خندي بساسر ريداتي ولكن لا يفهمه إلا من وفقه الله نما ربين الرخاء ملين فهموا عنكنا نما ربين قد تمسيسي قفا قد تمتبيتنا قبا قبا فلا تستهم بيئة اللاففتين اللاففتين دبين جبدودا لال يرودا قرآن الراتو حديث الراتو جتش علماء الراتو جتش صحابة الراتو وان توحيد خلاف الرت رغاس دفه ونيتون اني قران خيس وننين اركه ور قلبي ثاني خيس جلن جروتو وان الرول فكات جل ديما ورخون مو وان دربه افتاء جل ديما وني افتاء ربي قف غبرودا اين دوكو ورب انتين غبرا خجي هنجرو منسوخ اللي اتو حديثني توكو والربين تهين غبرا خجي هنجرو ضعيفا في موضوع اللي هاتو انكنا وانا مو خنا اچي متشابه نمر والفكي سوراياتنين انه كذا كانت تنبيهو ونين بيهو مو جچ ربي اكاي في والانقلابني قراني اين لما كول انقلابني جچ نبي دا صلى الله عليه وسلم جچ ربي كان انقلابني جچ ربي لين جچ نبي كان انقلابني اكا والجبيسا دي مقفام بيخا وهما دفتين الرت وان إفتاو ظاهرة خنا الرامك أنا منيوني في موقع خيز سندي مو فده دي بيسا مجمل جناني بيخ خنا تكو تسجنا ده دي بفنافي أكسكو بكبر وهذا جواب سديد كن دي بيسا سري داتي ولكن لا يفهم إلا من وفقه الله أمو إسانو بطنا مربين قد تمسيس ملي فلا تستهم بيئة لاففة فإنه كما قال تعالى دبينكم ربين ولا ناته جئ مالجئ وما يلقاها إلا الذين صبروا
وما يلقاها إلا ذو حظ عظيم جي وما يلقاها إسوان قبسيفم إلا الذين صبروا والرعب سملي وما يلقاها وان كنم سيفم إلا ذو حظ عظيم والرقود قد قبو ملي ور إيمان قبو ملي ور توحيد قبو ملي ور نمن الرتوا فكيسون دندين ملي سملي خون تنن قبسيفم وجيچو خنقا إن شاء الله ديبسان كن ديبسان مجمل جنة ديبسان مفصله وان إني دبته هندر ديبسان تك ديبسانو إن شاء الله كا برنو تخينيا درسي سديتا فادا سردان خسائل فادا خيزتي والدور دامنيتي يرو نكنا جي كنا جي ينه غافيلي مراسة لكو إسان قبطاني جلا ديمتاني الرف ديبسا مجمل كان الرتي أولي ديبسا مفصلين درسي سيلا فارتي هم أولي ديبينو أترككم في رعاية الله شهادانو قدي كلام الرابودا ونغنو نكي حقيقة توحيدا السلام عليكم ورحمة الله وبركاته برنوتا هدام سأبوتا وهدا ولينفوني أهمانا دلوتا المخايهو تيجا هندا فرماتا